Asikunda hukumat Balochistan na ara shahri ko ote kere asirati tining na dawa elo kunda kere ara gharib makhluqio kere sarkari ara sahulata ko otan kere emeri muneshi kere ara tit kere kili Mir Mohammed aware kili Mir Mohammed tehsil kidar na se chunko ilake se arade na sarkar na kundan asirati na pida ara kere karim ko ukulan kere merumo ara tit bijli school dir اور ایلو کے روڈنا سہولت دا او کلی اچف تو بابو ننتون گڑاس کرے کلینا پیر کماش موجود اور ورنہ او تو ایتگپ کینے جا 60 سال مریک کنا ہم سیا کلم پیر اللہ نار ای جند کنا باوی کنا پا غریبو بندہ غسیوٹ جند کنا طاقت اندہ خصف دا ترین دا سیچ مسیح وقتا بجلی اللہ دا چمینینا زمان السک باوی چمینینا تا ننتنا وقتا تیر کرین دا سو باوی کنا پارنوس اللہ پاک اس باوی کنا پا دا بجلی دا کنا دا زندان دا گدنگ تزیٹ کائک ایچ بفق دا شش آفت کم باو اندن دا کنا زیٹ نگٹ واندا دا خسائن دی ٹاس پاور سی نئی پین سی اندا کنا دی طاقت صف دا شمسی سلین گراس کے نئی نو پگ شمسی پیش تمانو اندا گرا نیو دس ارا ڈائی پگ باوی کنا پاس طاقت سری ار گرا سری وہ بندہ آتی کہ کریں اوفتی کی مثال بسونی بندہ والا تو ننگ کے غریب آتی کہ آسے ٹاس پاور متنی ہمو شمسی صبتنی ان اللہ وقت آتے تیر کریں دا سو کنا ہم سیا کو دا کو لمپینو ہنانو دا جا کنو ننتی باوی کنا پاس دا کوٹی تی دانتا اللہ نا او میتا مسجد ناندا دی تمان پنج منتا نمازی کین واسی گرا دا وزیراتان دا باوی کنا پاس مونٹی را بندہ استمانی وہ نگاہتان دا سی روپیس ننیا بطنی خواجہ سنون کرے دا میر محمد کرے نا علم الٹی دا شارٹی بازار سغن رہنگٹی تو او مچی کرے معذور نتان جن تندار تمانے کرے بیمار سے فارم حساب کتاب بجلی دا کم وقت زیر تکار دا ملکات دی جنات خلو کو مگر اچو ٹرانسفارم نا سہولت تف کرے مالو گزار کرے نو چمنی ممنی تا چراغا تا زمان جی نن میں چنکیان بلن مسنن ماشاءاللہ داڑے انا دا جاگٹی تینا انداڑ رہیں گے نا اور ہمیں وقتان دا ٹیمس کان مطلب نن تو سرکاری حوالت اچو تعاون متنے نم خنارے کیرا وڑٹ کرے ماما میر محمد کرے تینا نواسا تو انوار کرے تو لوگ سنداڑے اور انتہائی کرے غریبی نہ کرے زندگی بسر کرنے گا کنڈا کرے سرکار نہ آسراتی ترو کارا کرے سرکار را آسراتی تی مخلوق شہری تے تک او تانچو کرے داڑے نئے سہولتس نظر بتا اور تاندہ پانے گا اس کے حکومت بلوچستان اور خاص کر نہ ایم پی سوراب نن تو تعاون کے ننے کرے بجلی نہ یا کی سکول نہ یہ لو سہولت آتے تھے تاکہ نن تینا زندے جام وڑش تیر کین کیمرمین محمد امریکی تنوار سراج رکی وش نیوز ضلع سوراب